دوستو، السلام علیکم۔ اڄ دی نویں کہاݨی دے نال حاضر خدمت ہاں، سلام قبول کرو۔ اڄ جیڑھی کہاݨی میں تہاکوں سݨاوݨ والا ہاں، او ہک غریب شخص اتے ہک شہزادے دی کہاݨی۔ ہک غریب آدمی ہا، مگر او ٻہوں زیادہ رحم دل ہا۔ اتے ہوں ملک دے وچ ہک شہزادی وی رہندی ہئی، جیڑھی جو رحم دل اتے نرم دل انسانیں دی مدد کریندی ہئی، تے او آپ وی رحم دل ہئی۔ حق سچ دا زمانہ ہا، کوئی سیکورٹی، کوئی کشا کائنا ہوندی، ہر بندہ اپݨی مرضی تے ودا رہندا ہا۔ جیڑھے بادشاہ کوں ملیا، جیڑھی شہزادی کوں ملیا، او مل سڳدا ہوندا ہا۔ اتے ایویں شہزادی ہک ݙیہاڑے اپݨا ٹردی ویندی ہئی، اپݨے باغ دے وچ ٹردی ودی، پرھیں کنے ݙٹھے سی جو ہک غریب بندہ ہے، او اپݨے نکڑے ٻال دے نال ودے تھیا۔ شہزادی ہوں غریب بندے کوں سݙیا، آکھیس، اے تیݙا کیا تھیندے جیڑھے کوں توں نال گھدی ویندی؟ ہوں غریب آدمی ولا آکھیا، میݙا پتر ہے، میں اینکوں نال گھدی وداں۔ اچھا، آکھیس، ایکوں سکول پڑھیندا پئیں کائنا؟ جیڑھا غریب بندہ، ہوں آکھیس، شہزادی، میں تاں ایکوں سکول نمی پڑھا سڳدا، میں تاں غریب بندہ واں۔ پڑھائی تے خرچے تھیندن، او میں کنے ہن کائنا، میں ایکوں کیویں پڑھاواں؟ اے وݙا تھی تے میں آلی کار ڄٹ بݨسی، ولا ایویں ودا رہسی۔ شہزادی آکھے، تہاݙی قسمت ہیں واسطے نہیں بدلدی جو تساں اپݨے ذہن کوں تبدیل نی وے کریندے۔ کیا ہمیشہ غریب رہݨ تہاݙے نصیب دے وچ ہے؟ کیا ہمیشہ تساں ایویں دھکے کھوسے ودو؟ ایویں نہ سوچو۔ ہوں شخص آکھے، ولا کیا کروں، اگر ایویں نہ سوچوں، اساں ٻیا کر جو کشا نی سڳدے۔ شہزادی آکھے، اپݨا نکڑا ٻال ایہو میکوں ݙے، میں ایکوں پڑھیندی آں، لکھیندی آں، ایکوں وݙا ڈاکٹر بݨیساں۔ غریب آدمی ٻہوں خوش تھی پیا، اپݨے ٻال کوں شہزادی دے حوالے کر تے آپ گھر لنگھ ڳئے۔ اتھاں اوندی ذال پچھیا، بھئی پتر کتھاں؟ اوں آکھیا، او تاں شہزادی کنے، اونکوں ݙے آئی آں۔ بجائے ہیندے جو ولدا خوش تھیوے، بھئی میݙا پتر شہزادی کنے وے تے خوش تھی پواں، کائنا، او مونجھی تھی ڳئی۔ آخر ماء ہئی، ماء دا دل ٻہوں زیادہ نرم ہوندے۔ اوں آکھیا، میں اپݨے پتر کوں ملݨ ویندی ہاں۔ اتھاں کر ڳئی ہے، شہزادی کوں آکھدی، میݙا پتر میکوں ولا ݙے۔ شہزادی آکھیا، تیݙے پتر کوں چا ڳئی ڳجھ، میں ہݨ ولا نمی ݙے سڳدی، ہالی پڑھیساں لکھیساں، پچھاں ولا ݙیساں، ایں واسطے آکھیے وی ڳجھ چا ڳئی ہے۔ ٻڈھڑی سیاݨی ہئی، او سمجھ ڳئی۔ اچھا، آکھیس، شہزادی ہݨ توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، اونکوں پڑھائیسی لکھائیسی۔ امیریں دے ٻالیں دے نال او بندہ ودا رہندا ہا تاں غریب دا پتر، لیکن جیلے امیر وے ماحول دے وچ آئے، اوہی امیر نظرݨ پئے ڳئے۔ شہزادی کوں پڑھائے پیا پرھیں پرھیں تاݨی، ولا چنڳا چنڳا علم ݙتے سی، پڑھائی ݙتی۔ آخر ہک ݙیہاڑا خدا دی کرݨی، سارے ݙیہاڑے خدا دن، او ہک واری ڈاکٹر بݨ ڳئے۔ شہزادی ہوں کوں آکھیا، تیکوں وݙے شہر دے وچ میں دکان لا ݙیندی ہاں، اتھائیں کر ٻہہ اپݨا ڈاکٹری دی دکان چلا، بیٹا حکیم بݨ ڳئے۔ تے اوں ڈاکٹر آکھیا، کائنا شہزادی، تہاݙی مہربانی ہے، تساں میکوں پڑھائے لکھائے، لیکن میݙا دل آہدے جو میں غریب ہاں، پہلے وی غریب ہم، کہیں دیہات دے وچ دکان لاواں تے اتھاں دے لوکاں کوں وی تعلیم دا شعور وی ݙیواں، انہیں دا علاج وی کراں۔ شہزادی ہیں ڳالھ تے راضی تھی ڳئی ہے۔ کئی ݙیہاڑے او اتھائیں دکان اپݨی لئی رہ ڳئے دیہات دے وچ، تے اپݨا باقی جیڑھے عوام ہن، دیہات دے غریب لوک ہن، انہاں کوں تعلیم وی ݙیندا رہ ڳئے۔ تے ہیندے نال نال اپݨی پریکٹس we کریندا رہ ڳئے۔ ہک ݙیہاڑے کہیں ٻئے ملک دی شہزادی آئی ودی ہئی اتھائیں کر۔ انہیں دے ملک دے وچ بیمار ہئی، انہیں سݨیا اتھاں کر ہک تکڑا ڈاکٹر ہے، اساں اوں علاج کراوݨا ہے۔ لیکن اساں سارے شہر پھر آیوں، ساکوں او ڈاکٹر نہیں لبھیا۔ پچھے شہزادی آکھیا، او ڈاکٹر تاں میں کنے وے، تساں میکوں ݙسو ہا، میں تہاکوں ݙساں او ڈاکٹر کتھاں ہے۔ شہزادی ہوں بیمار شہزادی تے اوندے والدین کوں گھن تے ہوں دیہات دے وچ ڳئی ہے، اتھاں او ڈاکٹر ٻیٹھا ہا، علاج کریندا ٻیٹھا ہا۔ ہوں وی شہزادی دا علاج کیتے، شہزادی ٹھیک تھی ڳئی ہے۔ بادشاہ آکھے، ہݨ تیں میݙی دھی دا علاج کیتے، ہݨ مہربانی کر، ہیندا رشتہ ہی میں کنے گھن چا تے ہیندے نال شادی وی کر چا۔ اوں آکھے، میں ہک شرط تے شادی کرینداں۔ بادشاہ آکھے، تیݙی ہر شرط منظور ہے۔ اچھا، سݨو تاں سہی۔ اچھا، آکھے، ݙسا تاں سہی۔ ڈاکٹر آکھے، میݙی شرط ایہ ہے جو میکوں شادی دے بعد وی تساں اپݨی سلطنت دے وچ نہ گھن ویسو۔ بادشاہ آکھے، قبول ہے۔ ݙوجھی شرط؟ ݙوجھی شرط آکھے اے ہے جو بھئی اتھائیں کر میکوں ہک وݙی بلا، وݙا سارا ادارہ ہک بݨا ݙیوو، جیڑھا وݙا ہووے، ڈھیر زمین دے اتے ہووے۔ اوندے وچ میں اتھاں آلیاں لوکیں کوں وی تے ٻاہر دے ملکیں کنے آوݨ آلے لوکیں کوں وی پڑھیساں تے ڈاکٹری دی تعلیم ݙیساں۔ بادشاہ آکھیا، اچھا، اے وی ٹھیک ہے۔ پچھے ایں طریقے نال بادشاہ نے اپݨی دھی دا رشتہ ہوں غریب کوں ݙے ݙتے، جیڑھا جو ہݨ امیر ہا تے ڈاکٹر ہا۔ ایں طریقے نال او اپݨی زندگی اتھاں کر خوشحالی دے نال گزریندے پئن تے اساں اتھاں انہیں دا قصہ چھیڑی ٻیٹھے ہیں۔ ایں کہاݨی دا مین مقصد اے ہے جو انسان اپݨی ذہنی سوچ کوں ہمیشہ تبدیل کر گھنے تاں او بہتر ہوندے۔ ہکی جاہ تے نہ ٹکیا پیا رہے، لکیر دا فقیر نہ بݨے، علم دا حصول ہے جیڑھا او ہمیشہ انسان کوں